روز عید به قبرستان رفتن. دا مسله هغه ورځ په واتس اپ کې دوستانو پوښتنه کړې و چې د اختر په ورځ ځینې خلک سهار کې قبرستان ته ځي، په دویمه ورځ یا ماسپښین نه بعد د اختر په ورځو کې قبرستان زیارت ته تلل، قبرونو ته تلل څه حکم لري؟ دوستای را بیاد داشته باشین کی یکی تعزیت است، غم شریکی. فقهای ما تعزیت، غم شریکی، فاتحه خوانی در روز عید ممانعت کردن. ایام عید ای ایام خوشحالی هست، توی غم دوستا را تازه نکو. در ایام در جامعه ما رواج هست در روز اول عید اول در خانه کسی میرن بین که بریم فاتح فلانی کی مرده شده بود، در خانه شان مرده شده بود. این خلاف شریعت هست. تعزیت، غم شریکی، فاتحه تا 3 روز است. تا چند روز است؟ برای کسایی که موجود باشن و کسی که از غایب باشه و مسافر باشه و که هر وقت برابر میشه. خو اما در روزهای عید تعزیت هم فقهای ما میگن جایز نیست. روز خوشحالی هست، این خوشحالی شب غم تبدیل، غم شبرش تازه نکو، این جایز نیست. فاتحه، غم شریکی، این غم باید آوردن در روزهای عید نارواست. یک مسئله. اما رفتن به قبرستان به زیارت به خاطر عبرت این مشکل نداره، جایز هست. فتاوی معروف و مشهور عصر فتاوی دارالعلوم زکریا به استناد و به حواله فتاوی هندیه معروف به فتاوی علمگیریه نوشته میکند. فقها میفرمایند یکی از ایام پربرکتی که در او ایام زیارت رفتن و به قبرستان به خاطر عبرت رفتن ای کار بهتر هست، او ایام عید هست. در روزه عید به قبرستان به نیت عبرت رفتن این مشکل نداره. خوی را لازمم فکر نکنه کس که چی فکر نکنه؟ لازم فکر نکنه. ای را ضرور ندانه که ولا روز عید است بیا که علی به زیارت بریم و با قبرستان بریم. اگر رفت به خاطر عبرت به نیت عبرت کار درست و کار خوب است، هیچ مشکل شرعی نداره. فقهای ما به صراحت دارن. خو ایر لازم و ضروری ندانه. قبرستانونو ته تلل د عبرت په نیت باندې لازم او واجب دی نګڼي، دا بهتره طریقه ده، مستحب دی. فتاوی دارالعلوم زکریا کې مفتی سے وضاحت کړی دی په استناد او په حواله د فتاوی هندیه.